ڪرمپور مان جاويد عثمان بجاراڻي جي رپورٽ موجب ڪرمپور لڳ خانپور جي ڪچي ۾ هٿياربندن هٿان اغوا ٿيل پوليس اهلڪار بازياب نه ٿي سگهيا. پوليس پاران راڄوڻي ڪوششون ٻه ڏينهن به ناڪام، ملوث جوابدارن خلاف پوليس ڪارروائي عمل ۾ نه اچي سگهي. اغوا واقعي جو ڪيس داخل، مليل ڄاڻ موجب ڪرمپور ڀرسان ٻه ڏينهن اڳ تعلقي خانپور جي ڪچي واري علائقي ڪوٺ شاهو ٿاڻي تي هٿياربندن جي حملي ۾ اغوا ٿيل S H O Mehboob Brohi, سندس پٽ محمد علي بروهي، ٿاڻي جو وڏو منشي نسيم گوپانگ، پوليس اهلڪار جان محمد ۽ پرائيويٽ اهلڪار اياز ڪنڀر کي ضلعي شڪارپور پوليس بازياب نه ڪرائي سگهي. ضلعي Shikarpur police S S P Shikarpur مختلف سورسز ذريعي اهلڪارن جي واپسي جو زور لڳائي رهي آهي. هوڏانهن هٿياربندن پاران مطالبو ڪيو ويو آهي ته سکر پوليس اسان جي ماڻهو مهر بڊاڻي کي گرفتار ڪيو آهي. جنهن ڪري اسان پوليس اهلڪارن کي اغوا ڪيو آهي ۽ هنن مطالبو ڪيو آهي ته گرفتار ڪيلن کي آزاد ڪيو وڃي ته اسان پوليس اهلڪارن کي ڇڏي ڏينداسين. ٻئي طرف ايس ايس پي شڪارپور جو چوڻ هو ته ڌاڙيلن کي ڪنهن به صورت ۾ معاف نه ڪيو ويندو نه ڪا ڊيل ڪئي ويندي. ضلعي شڪارپور جي مختلف ٿاڻن جا پوليس اٽالا اڄ ٻئي ڏينهن به ڪوٽ شاهو ٿاڻي جي ڪچي ۾ موجود رهيا. ڪارروائي عمل ۾ نه اچي سگهي. هوڏانهن ياد رهي ته تازي پوليس اغوا ۾ ملوث ڀڊاڻي جتوئي جي ڇويهن جوابدارن خلاف پوليس اهلڪار جي اغوا جو ڪيس داخل ڪيو ويو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز.